ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سادىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 1-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىگە جۈمە. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، يەنە شۇ كېلىشىم ئىمزالاندى. ئەمدىلىكتىكى گەپ، پىرېزىدېنت ترامپ بېيجىڭنى زىيارەت قىلامدۇ يوق؟ مەسىلە شۇ يەردە قالدى. ئىككىنچى قېتىملىق سۆھبەت قانداق باشلىنىدۇ؟ ئاندىن بىرىنچى قېتىملىق ئىمزالانغان كېلىشىمدە نېمە-نېمىلەر، ئاساسلىقى ئىقتىسادىي جەھەتتە نېمىلەر؟ كېيىن ئىمزالىنىدىغان ئىككىنچى باسقۇچلۇق كېلىشىمگە پىرېزىدېنت ترامپ بېيجىڭگە بارسا، ئۇنىڭدىكى قانداق ئۆزگىرىش ئۇ؟ مۇشۇنى دەۋر قىلغان ھالدا ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق، بىرىنچى ماۋزۇ. ئامېرىكا جۇڭگو بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمى پۇل مۇئامىلە مۇلازىمىتى ساھەسىدىكى سەككىز چوڭ نەتىجە. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمى ئىمزالىغاندىن كېيىن، ئامېرىكا سودا ۋەكىلى ئىشخانىسى مۇنداق كۆرسەتتى. بىرىنچى باسقۇچلۇق كېلىشىم بىر قاتار سودا ۋە مەبلەغ سېلىش توسالغۇلىرى مەسىلىسىنى ھەل قىلدى. بۇ توسالغۇلار جۇڭگو بازىرىدا پۇل مۇئامىلە مۇلازىمىتى بىلەن تەمىنلەشكە ئىزدەنگەن ئامېرىكا شىركەتلىرىنىڭ رىقابەت كۈچىگە توسقۇنلۇق پەيدا قىلدى. ئامېرىكا سودا ۋەكىلى ئىشخانىسى مۇنداق كۆرسەتتى: بىرىنچى باسقۇچلۇق كېلىشىم پۇل مۇئامىلە مۇلازىمىتىنىڭ سەككىز چوڭ نەتىجىسى مۇنداق. بىرىنچى، زايوم مۇلازىمىتى، بۇنى جىڭجۈەن دەپتۇ. ئادەتتە جىڭجۈەن دېگەننى زەيجۈەن دەيتتى. نېمىنى، زايومنى. ھازىر بۇنى جىڭجۈەن دەپتۇ. ئىككىلىسى ئوخشاش گەپمۇ بىلمىدىم. كەچۈرۈڭلار ۋەتەنداشلار، مەن بۇنى زايوم دەپ ئېلىپ تۇراي. زايوم مۇلازىمىتى. 2020-يىلى 4-ئاينىڭ 1-كۈنى جۇڭگو چەت ئەل زايوم شىركەتلىرىنىڭ پاي چەك بازىرىدىكى ھوقۇقلىرىغا قويۇلغان چەكنى ئەمەلدىن قالدۇردى. ئامېرىكىنىڭ مۇستەقىل زايوم مۇلازىمىتى بىلەن تەمىنلەيدىغان سودىگەرلىرىنى پۇرسەت بىلەن تەمىنلەيدۇ. جۇڭگو يەنە ئامېرىكا تەمىنلەش سودىگەرلىرىنىڭ كەمسىتىشكە ئۇچرىماي، جۇڭگو بازىرىغا كىرىشىنى كاپالەتكە ئىگە قىلىدۇ. جۈملىدىن، تەكشۈرۈش ۋە سالاھىيەت تەستىقلاش جەھەتتە ئىلتىماس قىلىش تەرەپلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ستراخوانىيە مۇلازىمىتى. 2020-يىل 4-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ جۇڭگو ئامېرىكىغا قاراتقان ئۆمۈرلۈك ستراخوانىيە چەكلىمىسىنى بىكار قىلىدۇ. سالامەتلىك ستراخوانىيەسى، قېرىلارنى كۈتۈش ستراخوانىيەسى مۇلازىمىتى بىلەن تەمىنلەش سودىگەرلىرى، چەت ئەل كاپىتالى، پاي چەك ھوقۇقلىرىغا قويۇلغان چەكلىمىلەرنى بىكار قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، جۇڭگو بارلىق ستراخوانىيە بۇيۇملىرى قىسىملىرىدىكى مۇلازىمەتتە كەمسىتىش خاراكتېرلىك باشقۇرۇش تەلەپلىرى ۋە تەرتىپلىرىنى ئەمەلدىن قالدۇرىدۇ. ھەمدە ستراخوانىيە مۇلازىمىتى بىلەن تەمىنلەشكە رۇخسەت قىلىشنى تەلەپ قىلىش ئىلتىماسىنى ناھايىتى تېز تەكشۈرۈپ چىقىدۇ ۋە تەستىقلايدۇ. ئېلېكترونلۇق ھېسابات قىلىش مۇلازىمىتى. ئىككىنچى، جۇڭگودا ئېلېكترونلۇق مۇلازىمەت قىلىش بازىرى ئۈزلۈكسىز كېڭەيمەكتە. كۆپ يىللاردىن بېرى چەت ئەل شىركەتلىرىگە ئېچىۋېتىلمىگەن، بۇنىڭ ئىچىدە جۈملىدىن دۇنياۋى يېتەكچى ئورۇندا تۇرىدىغان ئامېرىكىنىڭ ئىناۋەتلىك كارتا ۋە ھېساب خاتىرىلەش كارتا شىركەتلىرى كەلگۈسى جۇڭگو ۋە ئۇنىڭ نازارەت قىلىش ئورگانلىرى ئامېرىكىنىڭ ئېلېكترونلۇق ھېسابات مۇلازىمىتى بىلەن تەمىنلەش سودىگەرلىرىنى ياخشىلانغان ۋە دەل ۋاقتىدا رۇخسەت قىلىش تەرتىپلىرى بىلەن تەمىنلەش بۇ شىركەتلەرنىڭ جۇڭگو بازىرىغا كىرىشىنى كاپالەتكە ئىگە قىلىدۇ. ئۈچىنچى، مەبلەغ باشقۇرۇش مۇلازىمىتى. 2020-يىلى 4-ئاينىڭ 1-كۈنى يېتىپ كەلگەندە، جۇڭگو مەبلەغ باشقۇرۇش شىركىتىنىڭ چەت ئەل مەبلىغى پاي چەك ھوقۇقىغا قويغان چەكلىمىلەرنى ئەمەلدىن قالدۇرىدۇ. شۇنىڭ بىلەن ئامېرىكىنىڭ مۇستەقىل مەبلەغ باشقۇرۇش مۇلازىمىتى بىلەن تەمىنلەش سودىگەرلىرىنىڭ پۇرسىتىنى كېڭەيتىدۇ. جۇڭگو يەنە ئامېرىكا تەمىنلەش سودىگەرلىرىنىڭ كەمسىتىشكە ئۇچرىمايدىغان بىر ئەھۋالدا جۇڭگو بازىرىغا كىرىشىنى، جۈملىدىن تەكشۈرۈش سالاھىيىتىنى تەستىقلاش ئىلتىماسى جەھەتلەردە كاپالەتكە ئىگە قىلىدۇ. تۆتىنچى، بانكا مۇلازىمىتى. بۇ نۇقتا سىز بىلەن بىزگە ئېنىقراق نۇقتا. بۇنىڭغا دىققەت قىلىمىز، ۋەتەنداشلار. بانكا مۇلازىمىتى. جۇڭگو بانكا تارماق بانكىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان ئامېرىكا پۇل مۇئامىلە ئورگانلىرى زايوم، مەبلەغ، ۋاكالىتەن باشقۇرۇش مۇلازىمىتى پۇرسەتلىرى بىلەن تەمىنلەشنى كېڭەيتىدۇ. ئامېرىكا پۇل مۇئامىلە ئورگانلىرىنىڭ يول قويۇشىنى ئىلتىماس قىلغاندا ياكى ئىزدەنگەندە، جۇڭگو بۇ ئورگانلارنىڭ يەر شارلاشقان مەبلىغىنى ئويلىشىشى كېرەك. جۇڭگونىڭ قەرز ئېلىش، قەرز بېرىش بازىرىنى ئويلاشقاندا، دۇنيا بويىچە ئۈچ چوڭ شىركەتنىڭ بازىرى ئويلاشقاندا، جۇڭگو يەنىلا ئامېرىكا شىركەتلىرىنىڭ خەلقئارا سالاھىيىتىنى ئويلىشىدۇ. رېيتېرس چارشەنبە كۈنى مۇنداق قارىدى: جۇڭگو پۇل مۇئامىلە بازىرىنى ئېچىۋېتىپ، تېخىمۇ كۆپ چەت ئەل رىقابەتچىلىرىنى جەلپ قىلىشنى خېلى بۇرۇنلا ئويلاشقان ئىدى. جۇڭگو بۇرۇن بۇ كېلىشىم ئامېرىكىدىن پۇل مۇئامىلە مۇلازىمىتى ئېلىپ كېلىشنى كۆپەيتىدۇ دەپ كۆرسەتكەن ئىدى. پۇل مۇلازىمىتى ئېلىپ كىرىشنى كۆپەيتىدۇ دەپ كۆرسەتكەن ئىدى. دېمەك، بۇ يەردە سىزگە، بىزگە ئايدىڭ بولغىنى بانكا. دېمەك، ھازىر ئېچىۋەتتى جۇڭگو ئەمدى بۇ سىستېمىنى بانكا سىستېمىسىغا. تارماق بانكىلار، ھەتتا بانكا سىستېمىسىغا چەت ئەل شىركىتى كىرىپ كېلىدۇ. چەت ئەل شىركەتلىرى، چەت ئەل مەبلىغى بانكا سىستېمىسىدا بۆسۈپ كىردى ياكى سودا تىجارەت بىلەن كىردى. پاي چەك بازىرىغىمۇ كىردى دېگەن مەنادا بولسا، دېمەك، ھازىر بار. بانكا مەسىلىسى، مەسىلەن، مەيلى جۇڭگونىڭ مالىيە گۇرۇھى بولسۇن، مەيلى چەت ئەل مالىيە گۇرۇھى بولسۇن، مۇشۇ يوسۇندا جۇڭگودا رىقابەت بىلەن پايدا زىيان مەسىلىسىنى ھەل قىلىدۇ دېگەن.